یہ کتاب تر فکر فضائل بھی نہیں آیا رحمت اللہ علیہ. ڈاکو اور ڈاکو یتن تام اسلام نبر اس یتن تام چور اس یتن تام ڈاکو اس آج ون ہوس تو ڈاکو آج تھدن ولی کامل انن اندر فضائل بھی نہیں آیا. یہ گو اکس خواج گرت چور کرن خاطر یل چور کرن خاطر گو یار گھر والس ندی گو چور کرن خاطر رات سنگ ان گٹی اندر اتوس گھر وال خواجوس رات سنگ ان گٹی اندر قرآن مجید تلاوت کرن وال یت ما خواجس گومت گومن یت ما خواجس تکبر گومت یچن خواجس سی سلام بنن من کرن تلاوت رحمت اللہ خواجہ گرت چور کرنے خاطر اتی سورہ حدیدچ آیہ مبارک پڑھن الم یعنی للذین آمنوا ان تخشع قلوبکم لذکر اللہ مانا گو کیا ونی ووت نا نوجوانن مسلمانن سوک یہن دل کیا نرمین یہن دل کیا ترسین یہن دل کیا یہن واپس یلی من بروٹ کنیا کرن ذکر حضرت اللہ جل شانہ جل فضائل بن عیاض رحمت اللہ علیہ یلی بوز دبن قد آن قد آن اے فضائل یہ چھ شاید چھے ونن چھے آوک چور کرن خاطر اما یما ونن چھے فضائل چھے کیا رووی چھاوک روت سنج انگٹی اندر چور کرن خاطر کیا چون دل نرمیو نوین تیل چھے بونٹ کنیون کرن ذکری حضرت اللہ جل شانہو جل جلالہو. یہ اخ آیت اگر مسلمانن فکر تر کامیاب گژھو نا کامران گژھو نا یہ سانہ خاطر سعادت